أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم آج کے سبق میں پارہ نمبر 3 سورۃ آل عمران کی آیت نمبر 12 اور 13 کی مشق کرتے ہیں۔ قُلْ لِلَّذِينَ كَفَرُوا سَتُغْلَبُونَ وَتُحْشَرُونَ إِلَى جَهَنَّمَ وَبِئْسَ الْمِهَادُ قَدْ كَانَ لَكُمْ آيَةٌ فِي فِئَتَيْنِ الْتَقَتَا فئة تقاتل في سبيل الله وأخرى كافرة يرونهم مثليهم رأي العين والله يؤيد بنصره من يشاء إن في ذلك لعبرة لأولي الأبصار قل للذين كفروا ستغلبون وتحشرون إلى جهنم وبئس المهاد قد كان لكم آية في فئتين التقتا فئة تقاتل في سبيل الله وأخرى كافرة يرونهم مثليهم رأي العين والله يؤيد بنصره من يشاء إن في ذلك لعبرة لأولي الأبصار قاف پیش لام قل لام زیر لام لل قل لل لام زبر لا دال زیر یا ذی نون زبر نا قل للذین کاف زبر کا فا زبر فا کفر را پیشوارو کفرو سین زبر سا تا پیش غین تو ستغ لام زبر لا ستغلا با پیشوا بو ستغلبو نون زبر نا ستغلبون واو زبر وا تا پیش ہاتو و تو شین زبر شا و تو شا را پیشوا رو نون زبر نا و تحشرون الف زری لام کھڑ زبر لا الا جیم زبر جا ہا زبر نون ہن جہن نون زبر نا جہنم میم زبر ما جہنم واو زبر وا با زر حمزہ بی و بی سین زبر لام سل و بی سل میم زر می ہا زبر الف ہا می ہا دال پیش دو و بی سل مہادو قاف زبر دال قد کاف زبر الف کا قد کا نون زبر نا قد کان لام زبر لا کا پیش میم کم لکم الف گھڑ زبر آ یا زبر یا آیا تا دو پیشتن آیتن فازر یا فی فازر فی حمزہ زبر آ فی آ تا زبر یا تین نون زر لام نل فی اتین تا زبر تا قاف زبر قا فی اتین التقا تا زبر الف تا فی اتین التقا تا تقطا فازر فی حمزہ زبر آفی آتا دو پیشتن فئتن تا پیشتو قاف زبر الف قا تو قا تازر تی تو قاتی لام پیشلو تو قاتلو فازر یا فی سین زبر سا بازر یا بی سبی لام زر لام لل سبی لل لام کھڑی زبر لا سبی للہ حاضر ہی سبی للہ
واو زبر وا الف خا پیش خوخ و اخرى کھڑ زبر را و اخرى کاف زبر الف کاف حاضر فی کافرا زبر را کافرا تا پیش یا تو کافرا تو یا زبر یا را زبر وا رو یرو نون زبر نا یرون ہا پیش میم ہم یرونہم میم زیسا مثل لام زبر یا لئی مثلی حاضر میم ہم مثلیہم را زبر الف رأیا زبر لام یل رأی العین زبر یا عین زنی رأی العینی واو زبر لام واللام کھڑے زبر لا واللہ پیشو واللہ یا پیشو حمزہ زبر یا آئی یو آئی یا ذریعی یو آئی دال پیشتو یو آئی دو بازر بھی نون زبر سوان نس بنس رازری بنسری ہا کھڑی زرہی بنسری میم زبر یا می یا زبر یا می یا شین زبر الف شا می یشا حمزہ پیشو می یشاء الف زین نون ان نون زبر نا ان فازر یا فی ان فی ذال کھڑی زبر ذا لام زلی ذالک آپ زبر کا ذالکا لام زبر لا عین زیر با عب لعب را زبر را لعب را تا زبر لام تل لعب را تل لام زیر لی الف پیش او لعب را تل لی او لام زیر لام لیل الف زبر با اب لأب صاد زبر الف صاد لأب صار حاضری لأب صاری لعبرة لأولي الأبصار قل للذين كفروا ستغلبون وتحشرون إلى جهنم وبئس المهاد قد كان لكم آية في فئتين التقتا فئة تقاتل في سبيل الله وأخرى كافرة يرونهم مثليهم رأي العين والله يؤيد بنصره من يشاء إن في ذلك لعبرة لأولي الأبصار آئے ہم ان دونوں آیتوں کی تلاوت کرتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل للذين كفروا ستغلبون وتحشرون إلى جهنم وبئس المهاد قد كان لكم آية في فئتين التقتا فئة تقاتل في سبيل الله وأخرى كافرة يرونهم مثليهم رأي العين والله يؤيد بنصره من يشاء إن في ذلك لعبرة لأولي الأبصار قل للذين كفروا ستغلبون وتحشرون إلى جهنم وبئس المهاد قد كان لكم آية في فئتين التقتا فئة تقاتل في سبيل الله وأخرى كافرة يرونهم مثليهم رأي العين
वल्लाहु युअय्यिदु बिनस्रिही मन यशा इन्न फी ज़ालिका लइब्रतन लिउलिल अबसार। इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।